السلام علیکم جی دوستو، تہاݙے نال حاضر ہے چھپے رستم ٹی وی تے نال محمد نعیم رضا۔ نعیم رضا دے نال تہاݙا بھرا احمد رمضان سوجا آبادی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، چھپے رستم ٹی وی دے نال ہک دفعہ ول تہاݙے نال حاضر کر کے آئے ہیں دنیا تے فنکار، جانباز، زمین کوں ہلاوݨ والے گلوکار رئیس اعجاز ساقی۔ جناب۔ جناب۔ سڄا گوݙا۔ جناب، سڄا گوݙا۔ بلکہ ݙوہیں گوݙیاں تے ہتھ رکھ کے۔ ہائے، ہائے۔ سجاول انجم دا سلام۔ تے ساݙے چینل چھپے رستم ٹی وی تے نال subscribe to our my channel تے لازمی بیل آئیکن جناب۔ لازمی کرنی ہے۔ جناب، جتنی انہاں تعریف کیتی ہے نا، اتنے بھلے کونی اساں بھاؤ، اتنے بھلے کونی۔ بس اساں چھپے رستم ٹی وی والیاں دا شکر گزار ہیں کہ انہاں ساکوں بس موقع ݙتے کہ ٻہوں شوق ہئی کہ اساں وی نیٹ تے چڑھوں۔ تے بس اوئے ہوئے۔ چھپے رستم ٹی وی والیاں دے نال میں ٻہوں وݙا شکر گزار ہاں کہ انہاں نے میکوں تھوڑا جیہا ایویں موقع ݙتے۔ تے جناب نعیم رضا۔ جی، جی۔ تے شجاع آبادی کہیں بلا ہیں توں۔ صحیح بات۔ ہاں، پتہ ہی کیا؟ تے احمد رمضان سئیں جناب، احمد رمضان۔ احمد رمضان شجاع آبادی دا کیا نال ہے بھائی؟ جی جناب۔ جیویں ہی ہے، جیویں ہی ہے۔ ٹھیک ہے۔ صحیح ہے نا بھراوو، ہک ڳالھ کریساں میں۔ بھاویں ناراض تھی ونڄو۔ اے سبسکرائب ضرور کریسو۔ چھپے رستم ٹی وی، اے ساݙا چینل سبسکرائب کریسو۔ ایویں اتوں سبسکرائب کر کے گھنٹی وڄا کے تے ول مزہ آوے۔ ہائے۔ جی دوستو، سجاول نے اپݨا تعارف کروائے۔ اڄ اساں انہاں کول ݙو ترے ݙوہڑے تے گانا سݨسوں پردیسیاں بھراواں کیتے۔ جناب، آہستہ ٻولو، آہستہ۔ سپیکر پھٹ ویسی۔ آہستہ ٻولو۔ بالکل، بالکل۔ بھائی جان، توجہ دے نال سݨسو۔ چل میرا بھرا ایویں ٻولو، ایویں، ایویں۔ چل میرا بھرا سجاول، کوئی عرض کرو۔ عرض کریسوں۔ ہاں۔ عرض نہیں ہوندی۔ فرمائش ہوندی ہے۔ دوستاں دی فرمائش چلسی۔ ہاں، اور دوستاں دی واہ، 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 واہ۔ فرمائش چلسی۔ کیا کویتا کہی، کیا کویتا کہی۔ جناب دوستو، چینل کوں سبسکرائب کرݨ کݙاں نہ بھلسو۔ اے پہلے تے ول ویڈیو ݙیکھو۔ ویڈیو ݙیکھو، تہاݙے واسطے بݨی ہے، پر سبسکرائب کر کے ول ݙیکھو۔ جناب، تھوڑی جی گرمی ہے۔ گرمی دے موسم۔ پتہ ہے کیا، میکوں گرمائش چا ڳئی ہے، گرمائش اندر وڑ ڳئی ہے۔ میکوں کہیں فون کیتے کہ مری چوں، کہ انہاں آکھیا بھئی اتھاں برف باری تھیندی پئی ہے۔ تے میں آکھیا شاید اتھاں ہی آ ونڄے۔ تے میں میاں گڈیاں مڈیاں، جراباں شراباں، بوٹ شوٹ پا کے تے دھپ تے ودا، میں آکھیا برف باری متݨ ہی ݙے آ ونڄے۔ تے چاتی ہے میکوں گرمی، تے ہݨ میݙے پسینے چھٹے ٻیٹھے، میکوں ہوش کونی۔ جناب، میں تہاݙے نال اڄ ایسا گانا سݨیساں کہ پردیسیاں واسطے۔ اوئے ہوئے، پردیسیاں واسطے۔ پردیسی، پردیسی بھراوو، ٹینشن نہ گھنو۔ ہاں، ہاں، ہاں۔ واہ واہ۔ واہ واہ، کیا بات ہے سجو بھائی دی۔ ساری زندگی تیریاں اوئے ٻیلی روسیاں دے۔ اوئے ہوئے ہوئے، واہ واہ۔ میتھوں بھار چوی نہ سڳے۔ اوئے تیرا اے ہر ویلے موڈ خراب رہیا، اوئے رلے سفر کٹی نہ سڳے۔ واہ واہ۔ سجو بھائی دی کیا بات ہے۔ واہ واہ سجاول ساقی۔ ہئی فرق اساݙیاں ٻیلی لیکھاں وچ او۔ سنگ یار ڳنڈھی نہ سڳے۔ اوئے جند کھڑ ڳئی شاکر دی ہجر دے وچ، اوئے رٹھے سڄݨ منی نہ سڳے۔ واہ واہ۔ واہ واہ۔ ہک بچپن دا ٻیلی بݨایا جو نہ ہا۔ اوئے ہوئے۔ حال اصلوں میں دل دا سݨایا نہ ہا۔ واہ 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 واہ۔ ساری زندگی نہ بھلسی میرا اے یقینا۔ ہائے، ہائے۔ بس او میری خوشیاں دا شوقینا۔ ہائے، ہائے، ہائے۔ دل دے کے سڄݨاں انوں رل ڳیاں۔ واہ۔ ہامی کملا جو نیتاں اتے بھل ڳیاں۔ ہائے، ہائے۔ میں تاں سکھ دا ویسا چا کیتا۔ ہائے، ہائے۔ عمر دا ٹوٹا تباہ چا کیتا۔ ہائے، ہائے۔ شیخ ندیم جئیں دی قضا نہیں کیتی، اسے بندے میرے نال وفا نہیں کیتی۔ واہ واہ استاد، کیا کویتا کہی۔ پتیاں پان دیاں۔ ہائے ہائے، خاص دا پتہ لڳسو۔ کملیا لڑ پوندے، اوئے ڳلاں سݨ کے جہان دیاں۔ واہ۔ روکاں روکاں رو رو روکاں، روکاں روکاں رو رو روکاں، کئی نہیں سݨدا اے ڳالھ۔ روکاں روکاں رو رو روکاں، روکاں روکاں رو رو روکاں، کئی نہیں سݨدا اے ڳالھ۔ آکھے لڳ کے ڈھول گھراں دے، آکھے لڳ کے ڈھول گھراں دے، لڑدا میرے نال۔ روکاں روکاں رو رو روکاں، روکاں روکاں رو رو روکاں، روکاں روکاں رو رو روکاں۔ توں اے ماہی بھولا بھالا، دنیا بڑی سیاݨی اے۔ توں اے ماہی بھولا بھالا، دنیا بڑی سیاݨی اے۔ لٹ لیندے ہن یار بݨا کے، کر کے شکل نماݨی اے ہو۔ لٹ لیندے ہن یار بݨا کے، کر کے شکل نماݨی اے۔ کڈھ کے مطلب چھڈ ویندے ہن، کڈھ کے مطلب۔ ہݨ ٻولو جیڑھا ٻولیندے وے۔ تساں ہی ٻولو۔ جناب، کہ اڄ واسطے اتنا ٻہوں کہ اڳاں واسطے ساݙی نویں توں نویں ویڈیو ݙیکھݨ واسطے چینل ساݙا لنک کھڑے، سبسکرائب کریسو، تہاݙی بڑی بڑی مہربانی۔ اڄ دے اتنے ہک پروگرام دے نال ندیم، او کیا ناں ہے تہاݙا؟ نعیم رضا۔ نعیم رضا تے اے شجاع آباد جہیں بلاوی ہے تے سجاول انجم کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ ہاں، ہاں۔